هذه دعسات وكالة للسيارة البرادو 2016 ما شاء الله تبارك الله. طبعا هذه دعسات وكالة تركب، كيف خرجها قدام؟ هذه قصب صح؟ ما شاء الله، هذه قدام مركبة بنشوفها، مركبة بنشوفها. هذه حق الخلف ما شاء الله تبارك الله. خلاص ركبهم قوة ما شاء الله. طبعا هذه الدعسات حق برادو تركب دعسات وكالة. الآن بركبها لكم شوفوها ما شاء الله تبارك الله، ما شاء الله ما شاء الله، قوة القوة، قوة ما شاء الله. كيف ما شاء الله، كيف يا سلام ما شاء الله، مفصلة تفصيل وكالة. ما شاء الله تبارك الله. هو مع الجيب هنا طبعا ما شاء الله، جيب حركات. طبعا هذه الحالة تنفصل، شوفها هذه كمان لحالة تنفصل، وهذه الحالة على طقطق ما شاء الله. ما كنا الدعساق وسط، ما الدعساق وسط كيف خلينا نوري هي الدعساق وسط ما شاء الله تبارك الله. يا سلام يا سلام. ها هاي الدعساق وسط. طبعا هذه الحالة تنفصل ما شاء الله قوة. وهذه حق الراكب طبعا، وهذه حق الخلف حق الشنطة ما شاء الله. طبعا سيارة برادو 2016 ما شاء الله تبارك الله.